شاکنگ خبر ونکس افغانستان بچہ اخ ووتمت 13 وُہر بچہ ووتمت افغانستان پہ دل اس وداؤٹ ٹکٹ ووتمت یہ لینڈنگ گیئر بن کن ٹائر پلینک ایروپلینک ٹائر جہازک ٹائر تھی بن کن افغانستان پہ بچہ آمت سہ وداؤٹ ٹکٹ آمت کت کن سہ ایروپلینک جہازک بنم لینڈنگ گیئر یت بن کن ٹائر ٹائرن من ژوٗرِ بیوٗٹھمُت فائنلی سہ دل ووتمت تو تمام لوگ ونان یہ پاسبل کی یہ کت کن گھت کی جہاز سپیڈ یتھے جہازس لینڈنگ کریں یا ٹیک آف کرن تم وز کتہ سپیڈ مگر یہ حقیقت افغانستان اخ بچہ ووتمت 13 وُہر بچہ سہ لینڈنگ گیئر تل کن ٹائر جہازک تھی بن کن ژوٗرِ بیوٗٹھمُت ہائڈ بیوٗٹھمُت تو فائنلی سہ ووتمت دل ہندس ایئرپورٹس پہ ناظرین یہ ونکس شاکنگ خبر مزید ساری لوگ ونان یت مز افغانستانک ہسا ہیکن کی کر تہذ کیا رائے ساری لوگ سوچان یہ کت کن پاسبل اس جہازک ٹائر جہازس کیا سپیڈ جہاز کن بنمین لینڈنگ گیئر افغانستان 13 وُہر بچہ ووتمت وداؤٹ ٹکٹ دل افغانستان پہ دل تین سفر کورمت یتھے جہازن لینڈنگ کرم تب بن کنت یہ لینڈنگ گیئر تب بچہ بہت 13 وُہر بچہ افغانستان سہ وداؤٹ ٹکٹ ژوٗرِ بہت پورٹس پہ افغانستان اخ بچہ 13 وُہر بچہ لینڈنگ گیئرن بن کنت بہت ژوٗرِ ٹائرن بن کن ژوٗرِ بہت تو فائنلی تھی دیتو پن رائے ساری ونان یت مز 99% لوگ ونان یہ ہسا پاسبل کی جہاز سپیڈ کیا ہر کنت جہاز روزن تمہ پتہ لینڈنگ کریں ٹیک آف وز کت رودمت مگر یہ حقیقت افغانستان اخ بچہ 13 وُہر بچہ سہ ووتمت دل وداؤٹ ٹکٹ سہ بیوٹمت لینڈنگ گیئرن تلکن ٹائرن تلکن ژوٗرِ سہ بہت ٹائرس تلکن کی لینڈنگ گیئر تتنی سہ ژوٗرِ بہت یہ حقیقت یہ اپز کی مگر بہت ونان تمام لوگ ونان یہ کت کن پاسبل گھت جہاز کن لینڈنگ گیئرن تل کت کن بچہ وت 13 وُہر بچہ یپر لوگ ونان افغانستانک ہیکن کی کرت یہ سا افغانستانک بچہ ہیکہ کی کرت تہذ کیا رائے ات پہ فائنلی آفیشل نیوز دل ہندس انٹرنیشنل ایئرپورٹس پہ افغانستان اخ جہاز آمت یت مز افغان بچہ یم لینڈنگ گیئر ٹائرس نش لینڈنگ گیئر تتنی ژوٗرِ بہت ہائڈ بیوٹمت تو فائنلی یتھے جہاز ووتمت جہازن لینڈنگ کرم یتھے لینڈنگ وینڈنگ ساری پیسنجر وتمت تل کن بچہ درامت 13 وُہر بچہ افغانستان سہ وداؤٹ ٹکٹ ووتمت یور تہذ کیا رائے ات پہ بہت یہ ونان یہ کت کن ممکن سپدت کی جہاز سپیڈ وچت جہازس یتھے لینڈنگ کریں یا ٹیک آف کرن تمہ وز انسانس جہازس مز بہت فریٹ گژھان جہازس کیا سپیڈ تمہ وز یتھے جہاز ٹیک آف کران سہ بچہ کت کن بیوٹھ تو تمہ پتہ یتھے لینڈنگ کران تمہ وز وچھو جہازس کیا حالت گژھان لینڈنگ تو یہ بچہ کت کن بیوٹھ مزید تمام لوگ ونان یہ ہسا افغانی بچہ یہ ہسا ہیکہ کی کرت مگر یہ حقیقت یہ فیک نیوز کی یت مز ونان یہ فیک نیوز یہ فیک نیوز کی افغانستان بچہ اخ دل ہندس انٹرنیشنل ایئرپورٹس پہ یہ لینڈنگ گیئرن تل کنت بہت تو فائنلی سہ دل ہندس ایئرپورٹس پہ وداؤٹ ٹکٹ ووتمت تو تہذ کیا رائے ات پہ تمام لوگ یت مز ونان افغانستان بچہ ہسا ہیکہ کی کرت سہ تمن خاطر نسا کہین تہ چیز ناممکن تو مگر یپر اخ سوال امہ برعکس ساری لکھان ناممکن ثت یہ فیک نیوز مگر یہ حقیقت یہ آفیشل کنفرمیشن افغانستان اخ بچہ ووتمت لینڈنگ گیئرن تل کن سہ ووتمت دل ہندس ایئرپورٹس پہ افغانستان پہ